عليكم صحة فطوركم. رانا اون ديريكت في السياج تاع ماينسكوم ستوديو. درنا لكم لو لايف هذايا كونسيرنون الافير ديجيتال وسميناه الماد ديجيتال اللي فيه نبريزونتيو على لا كرياسيون تاع دي سيت ويب، على ان سيت ويب دو كاليتي، نتوشيو بليزيور دومين في الويب. بيان سور نبريزونتي روحي انا كيما يقولوا جنرال ماناجر اللي مسيو طيبي فارس. اللي معانا سي مازد وليد، ديفلوبر موبيلي ويب. فوالا نخلوكم مع الاخ وليد اللي يشرح لكم في هذا الايفنت. السلام عليكم وصحة فوركم. دونك اليوم نشوفوا لي كاليتي دان بون سيت ويب. Donc, ça va se passer sur plusieurs sections. La première, donc, on va définir qu'est-ce qu'un site web. La deuxième partie, on va voir où je vois le rôle d'un site web. Ou la troisième partie, on va voir les qualités, quels sont les critères de la qualité d'un site web. Ou la dernière partie, la partie FAQ, où vous aurez la possibilité de poser vos questions, où on tâchera de répondre bien volontiers, Inch'Allah. Donc, نبدأ على بركة الله بسم الله. Je vais faire simple. Si on a des définitions كبار ou là, donc on va utiliser la définition LinkedIn Wikipédia. Donc, un site web est un ensemble de pages et de ressources reliées par des hyperliens définis et accessibles par une adresse web. Un site est hébergé sur un serveur web accessible via le réseau mondial Internet ou un intranet local. L'ensemble des sites web constitue le World Wide Web. Donc, des illustrations, qu'est-ce qu'on entend de la définition. Donc, le premier slide, qu'est-ce que c'est un site web. Donc, le site web, c'est un ensemble de pages qui sont hébergés sur un serveur web. Le serveur web c'est une machine qui est reliée à Internet. Ou Internet, c'est un réseau كبير كما réseau تاع السيبر كافي بصح à l'échelle mondiale. Donc, un utilisateur qui compte في النافيغاتور تاعو lorsqu'il va taper le nom de domaine le site web اللي راح consulter, qu'il y a un service, c'est DNS, c'est lui qui va se charger de traduire avec le nom de domaine par l'adresse ou le chemin le site web اللي راهو داخل l'hébergeur. Donc je vais faire simple. Donc par exemple on a fait serveur, on a fait un réseau. Par exemple on a fait le poste 1. وصاحبي راه في البوست 2، صاحبي راه حب يشوف واش كاين في لي فيشي تاعي. دونك في الاكسبلوراتور هذاك لو فيشي لازم يدير لادريس اي بي تاع البوست تاعي سلاش لو دوسي هذاك باش يقرا هذوك لي فيشي. دونك هو لازم يحفظ لادريس اي بي تاعي ولازم يحفظ لو شومان هذاك باش يشوف لي فيشي. دونك لو سيرفيس دي ان اس هذاك كيس كيل فا فير، il va traduire هذاك لو نون دومين اللي يكون فاسيلمون ميموريزابل par le chemin ou l'adresse IP à la machine où il y a le site web. Pour rappel, donc le site internet, c'est un ensemble de fichiers et de ressources qui sont liés par des liens des hyperliens. Donc, une fois le DNS dans la traduction avec les ressources Hadoop, le serveur Hadoop va retourner les fichiers Hadoop le client qui a demandé la page web. Et donc, l'ensemble des sites web le camel sur Internet, c'est ce qui constitue le World Wide Web. Donc, comme on dit, الشبكة العنكبوتية هذه وهذاك هو واش تطابيو هذاك www. C'est World Wide Web. Donc, c'est l'acronyme de World Wide Web. Voilà. Donc, dans la deuxième partie, nous allons voir qu'est-ce que le rôle d'un site web, quel est le rôle d'un site web. Donc le rôle d'un site web راح يكون
c'est une vitrine en ligne, c'est un catalogue en ligne اللي راح يخليكم تعرضوا سواء لي سيرفيس تاعكم ولا لي برودوي تاعكم en ligne. Un site web, il va vous garantir une autre disponibilité. Donc, par exemple, لو كان عندك انت محل par exemple راك راح 6 ولا ماكسيموم تغلق باش تدخل للدار. بصح كي دونك كي يحب واحد يسقسيك على البري تاع البرودوي تاعك ولا يحب يسقسيك باغ اكزومبل يدوموندي لي كوردوني جوست تاعك ما يقدرش الحانوت تاعك مغلق. Tandis que في ان سيت ويب هاد لي زانفورماسيون ils sont disponibles 24 heures sur 24 ou 365 jours par an ou partout dans le monde. Et donc il va garantir le site web هذاك parmi les rôles parmi les attributs تاعو il va vous garantir une haute disponibilité. ثاني le site web كما قلت لكم c'est une source d'information ou elle est flexible, c'est une source d'information, c'est-à-dire que هذوك les informations اللي نحوسهم عند هذاك le prestataire de service ولا عند هذاك le fournisseur de produit راح نلقاهم في السيت ويب تاعو كيما par exemple l'adresse كيما دوكا مع لي جوجل لي مارك تاع جوجل نقدروا même نشوفوا ليتينيرير هذاك ندير ان ايتينيرير باش نوصل لا بيرسون هذيك. نقدروا ثاني نعرفوا لي بري تاع لي برودوي ولا باغ اكزومبل اذا كان دي سيرفيس دونك نعرفوا لي ديتاي على لو سيرفيس هذاك. On peut avoir plus de détails. كاين même تقدر دير une galerie donc تشوف كيما نقولوا هذيك ليكيب ولا هذيك لونتربريز à l'œuvre وتشوف même les réalisations تاعها تشوف les références تاعها. donc كيما قلنا le site web هذاك c'est une source d'information flexible. علاش flexible parce que par exemple لو كان vous allez utiliser des supports print habituels يعني traditionnels كيما par exemple les flyers ولا les catalogues ولا نهار تلحقوا لا موديفيكاسيون تاع لي دوني تاعكم يعني ان سامبل نيميرو دو تيليفون vous êtes obligé de refaire tout le catalogue يعني vous allez imprimer dans une quantité assez conséquente toute la centaine parce que في النيميريك عندك une quantité minimum 200 donc vous allez perdre في الكو هذاك pour un simple téléphone تاع كاع le catalogue تاعك ولا كاع les clients تاعك. tandis que dans un site web surtout إذا كان un site web يعني dynamique fait une interface d'administration vous aurez la possibilité vous-même de changer avec l'information qu'il faut changer et donc ça va garantir la flexibilité et la modularité des informations. Le site web c'est une fonction de communication a une fonction de communication et de faciliter et fluidifier l'échange avec vos interlocuteurs. Donc, site web هذاك il va faciliter la communication. Donc, par exemple, on peut imaginer un magasin اللي فاتح une boutique en ligne qui par exemple il lance des promotions. Il va mettre une bannière, il va annoncer هذيك la promotion, شحال la réduction. Donc, ما يسحقش par exemple يدير des affiches برا ولا le site web تاعو du moment وين يكون assez connu الناس ديك يحط هذيك لا بانيير هذيك الناس يعرفوا بلي راهو داير اون بروموسيون ولا باغ اكزومبل سي فو على بالي نهضر على بزاف كوتي برودوي باسكو il faut savoir بلي à l'étranger الانترنت est beaucoup utilisé في الكوميرس اون لين يعني مالغري l'Algérie a le défaut هذا وين ما كاش لو بايمون en ligne et tout. c'est vrai que malgré l'État elle fait des efforts et tout mais مازال على تخان ومازال عندنا دي ريتار في الاي كوميرس هذا والبايمون اون لين مي كومام دونك لو سيت ويب هذا بزاف دوكا اللي يوتيليزي في الكوميرس اون لين لا ليفريزون ان دوميسيل يعني دائما كما يقولوا اللي لا تكنولوجي تاع او سيرفيس دو لوم وتحوس تنقص كما يقولوا من المتاعب تاع الحياه اليوميه تاع الانسان. دونك قلنا fluidifie l'échange et fonction de communication. Donc, par exemple, me dites donc l'exemple avec le commerçant, il y aura des promotions. Donc, il va mettre une bannière site web qui va annoncer avec la promotion ou le taux, ou là, par exemple, un nouveau produit qui est en arrivage, ou là. Plutôt une entreprise qui a un service, tu peux annoncer, par exemple, un nouveau service, les aides, par exemple, à sa panoplie ou là. Donc, nous le deuxième point, un moyen de communication de masse. Donc, par exemple,
Le cas on va utiliser le même exemple qu'il y a les supports de print traditionnels qui ont les catalogues ou les flyers ou là. Une personne elle sera atteinte par le flyer il faut lui donner personnellement. Quand la personne elle ne reçoit pas personnellement avec le flyer, le catalogue ou là, les informations la démarche marketing n'aura pas de fruit. Donc, la personne personnellement. Tandis que Internet, qui connaît comme un contenu en ligne, disponible en ligne, dès qu'une personne va taper par exemple certains mots-clés, les connus, bien sûr, le site web تاعكم s'il est bien référencé et tout, راح يخرج comme résultat la personne va cliquer وراح تشوف كما نقولوا واش راح يتحوس que ce soit pour un service ou là un produit. Donc كما نقولوا vous n'êtes pas obligé de remettre avec la brochure ou là personnellement avec la personne. Donc c'est pour ça qu'on a que le site web c'est un moyen de communication de masse. L'avant-dernier point, c'est que voilà, la vente, c'est un outil très fort, outil de vente par correspondance. Et donc, pour tel coup, à l'étranger, le site web il est utilisé généralement pour le commerce en ligne. Il connaît une vague un réel عنده un vrai impact تما في الكوميرس هذا en ligne où il يسهل les transactions entre les clients هذوك ou les fournisseurs تاعهم. ثاني le site web c'est un facteur important pour la crédibilité ou l'image de l'entreprise ou un gain de visibilité. Il assure un gain de visibilité كما قلنا في المقبل un contenu qui est disponible sur internet donc il touche plus la masse de gens, plus de gens que les supports de communication habituels ou traditionnels. En plus, c'est un facteur très important pour la crédibilité de l'entreprise où il va soigner l'image de l'entreprise. Donc je vais vous donner un exemple. Si par exemple il y a deux entreprises. Par exemple, un service, il y a deux entreprises. Il y a une entreprise qui n'a pas l'adresse تاعها. Il y a une entreprise qui n'a pas l'adresse تاعها. يعني instinctivement, je vais m'adresser à cette entreprise qui n'a pas l'adresse تاعها. Parce que je vais avoir plus de confiance en elle. Parce que n'a pas l'adresse تاعها. Donc je peux me rendre à l'entreprise هذيك. Donc c'est la même chose à peu près sur Internet. Donc qui connaît comme une présence sur Internet, dans le monde entier, c'est un gage de crédibilité où ça soit l'image de l'entreprise هذيك où il y a l'entreprise هذيك باللي راهي حابه دير sa place dans le domaine تاعها, dans le domaine d'activité تاعها. Voilà, donc هكذا رانا كملنا les points اللي كنت حاب نسوليهم في le rôle d'un site web, quels sont les avantages, on peut dire, d'un site web. Donc là, on va passer l'avant-dernière question, plutôt la dernière section, puisque comme on a la dernière section, on va dédier les comptes, on va poser des questions, on tâchera d'y répondre, Inch'Allah. Donc, comment juger c'était une introduction, mais le sujet principal, la qualité d'un bon site web, les qualités plutôt d'un bon site web, quels sont les critères qu'on peut juger de la qualité, juger de la qualité d'un site web. Donc le premier critère, d'après notre expérience ou les clients, surtout les pratiques, c'est le premier critère régulièrement, la sécurité. Les clients ils ne s'imaginent pas qu'ils ont un site web où ils les informations et tout. Il y a un hacker qui fait 12 سنة ولا تعرف كاش ما فورم ولا كيفاش يهاكي un site. ما نقول لكم c'est pas comme le système le plus vulnérable. Je pense si on a des développeurs de carrière en méthode على بالنا باللي WordPress reste le CMS le plus vulnérable.
parce qu'il subit l'effet Windows ou chez l'effet Windows, c'est que les systèmes d'exploitation, Windows étant le système le plus utilisé, et donc les hackers allemands vont canaliser leurs efforts dans le système avec pour trouver des failles pour toucher plus de gens. Le WordPress, c'est qu'étant le CMS le plus utilisé par les agences et les développeurs en général, donc les hackers allemands, ils ont fait les failles ou ils dirigent les failles pour chercher plus de monde. Donc on a les facteurs de sécurité d'ailleurs, ils disent au moins, il faut garantir le top 10 à le OWASP, donc c'est l'Open Web Application Security Project. Vous tapez ça sur internet et vous allez trouver direct le site là où il est référencé, chaque année il y a un PDF où il est référencé le top 10 les failles des sites web. Les développeurs qui se mettent à jour ou ils fixent les failles au moins ils vont garantir une sécurité pour les clients bien sûr. Donc le deuxième point très important, la compatibilité. Qu'est-ce qu'on entend par là? C'est l'adaptation à l'affichage aux différents supports qui existent actuellement. En tout cas, une grande, la majorité des internautes les temps modernes utilisent les smartphones. Les smartphones, que ce soit les smartphones ou les tablettes, les périphériques mobiles, les devices mobiles. Donc, le site web لازم يكون responsive design. Donc, même في référencement, Google sanctionne les sites, sanctionne ou la favorise plutôt, il va sanctionner les sites les machines responsive design, le design, l'affichage n'est pas adaptable aux périphériques mobiles, où il va favoriser les sites web qui ont opté pour le responsive design, qui est même des sites web où le design est conçu par la technique de mobile first. Ils vont d'abord élaborer les maquettes de le site web à le mobile, ils vont faire la déclinaison le desktop ou le laptop, les affichages plus larges. كاين même بالك راكو الماركتورات يدخل par exemple بكري اللي ما كاش يوتيليزي لابليكاسيون تاع فيسبوك كي يدخل الفيسبوك يدير له un.facebook.com هذه c'est qu'il crée carrément une autre version تاع le site web هذاك dédié spécialement au périphérique mobile. Même faut être kiné, il a fait la même chose où dès que vous réduisez la largeur de la fenêtre il va vous rediriger vers une version mobile de le site web. Un autre point très important, être bien référencé. Donc, le site web soit SEO friendly. Donc, l'aspect est très important du moment où c'est bien le site web il est en ligne, les services les produits, mais il a par exemple qui tapé sur internet, il a par exemple un qui m'a un client de la découpe béton. Donc, quand on tapé découpe béton en Algérie, on m'a au moins fait 3 pages de là, le site web avec moi ça ne me servir à rien. Ou il faut savoir bien sûr qu'il y a un certain mot-clé où la concurrence fera plutôt. Alors, il est vraiment rude, il y a beaucoup de contenu différent. C'est pas facile de se classer les premières pages des résultats des moteurs de recherche. Donc, il y a un point très important, les amis, le site web est optimisé pour le référencement. Ou le référencement d'ailleurs, c'est toute une spécialité. Il y a plein de paramètres à prendre en compte. Ou on va réserver une séance, une soirée, un épisode spécialement en référencement, à la technique ou les normes qu'il faut respecter pour optimiser le référencement de le site web. L'aspect très important, c'est l'ergonomie. Donc le site web لازم يكون ergonomique ou la facilité de navigation. هذا البوان هذا بالك نقدر نقول لك في الجزائر هنايا حنا عندنا en Algérie il n'est pas pris بزاف en considération.
هي شغل سي با لا بين اما واحد يدير نو انا نخدم بوديمون داجونس ولا لا احنا ما عندناش هذه يعني فريمون مانيش نقول ما كاش كامل مي يعني با بوسي كيما يلزم الحال. انا باغ اكزومبل كي نشوف سيغ انترنت اي تو باغ اكزومبل غير ان فرونس يعني بلا ما نروحوا بعيد غير ان فرونس يعني سي اون سبيسياليتي ا بار انتيير يعني يجوا الناس يديروا ليرغونومي والاكسيسيبيليتي يعني لي بيرسون هانديكابي فاسيليتي والاكسي تاع le site web avec pour les personnes les personnes médicalement assistées spécifiquement. Donc pour faciliter la navigation de ce site web يعني par exemple on peut prendre des exemples où un site web يقدر ينجح غير parce que il est ergonomique و ergonomique ماشي ما لازم ما يكونش باب mais لازم يكون intuitif la navigation تاعو تكون simple يعني واحد ماشي عنده دي connaissances en informatique ولا باش يقدر يحوس ويلحق الكونتوني اللي يحوس عليه في السيت ويب هذا. دونك كيما قلنا باغ اكزومبل كنت حنمد ان اكزومبل وايت كنيس باغ اكزومبل وايت كنيس كيما راه دوكا لو كنشوفوا شحال دي سيت ويب خرجوا لي دانونس لي سيت دانونس خرجوا اون الجيري مي ما كاش واحد اللي تخونا وايت كنيس باسكو علاش il est vraiment simple le design تاعو il est simple ou il est basique ou intuitif يعني malgré je pense يعني ça reste mon avis هنايا je pense que le design تاعو il faut le revoir parce que علاش دوكا il est surchargé مع les annonces à l'occasion مع et tout donc je pense que reste la vitesse هنايا. Le dernier point هو l'esthétique donc لازم le site web هذاك يكون moderne et graphiquement يعني agréable. هذا كما نقولوا لازم au moins يعجب le site web تاعك باش الناس يشوفوه يرتاحوا. Par exemple on va pas utiliser يعني des couleurs agressives ولا du mauve ولا du fuchsia يعني des couleurs اللي ماهمش يوتيليزيهم بالك من 94 هكا باسكو كان نحن نشوفوا لي سيت ويب تاع بكري كان كلش بلي طابلو كان يوتيليزيو يعني دي كولور بيزار. دونك دوكا لازم نريسبكتيو شغل لي طوندونس وهاد لي طوندونس يتبدلو بيان سور يعني شاك اير واش لي نورم اللي تجي بهم واش لي كول اللي تجي بهم كيما دوكا كاع الناس على بالها ولا لا بليبار كيما نقولوا دي اتاشي الدومين تاع لا كومونيكاسيون صاف كو la tendance actuelle avec la design donc des couleurs verdines ou des designs minimalistes donc des icônes simples et tout. Voilà, donc grosso modo, on a donc les caractéristiques d'un bon site web. Ou maintenant, je vais vous laisser la parole à vous. Il y a de poser des questions. On va y répondre maintenant. Donc, je vais tourner vers Fares. Où est les questions? Bon, كان هنا واحد واسمه فيسبوك تاعو سي بي واي قال لك mis à part les pubs et sachant que la majorité des personnes utilisent des applications gratuites. Donc là, comment gagner de l'argent grâce à ce type d'application? احنا لازم تبريسيزينا واش من لي زابليكاسيون احنا نهضروا على لي سيت ويب دونك كيما قلت انت عندنا لي بانير بوبليسيتير ولا كاين دوطخ فورمول كيفاش تقدر تربح دراهم من لي سيت ويب سي ك باغ اكزومبل كاين دي بلاتفورم وين هما اللي اورغانيزيو لا فونت تاع لي برودوي يحطوك ماشي تاعهم كيما واش غايدير جوميا دونك غيدخل دراهم ماشي لابيب غيدخل دراهم لي برودوي اللي تبيعهم ولي برودوي هذوك ماشي تاعهم كيما دوكا باغ اكزومبل عندنا كليون حنايا اسمو بارباروس دونك بوكو فيزيتي هذاك لي سيت ويب سي barbaros.com في السيت ويب هذاك ليدي دو كومبيني ان سيت دانونس اي ان سيت اي كوميرس دونك هو يفي ثاني لا ميم شوز هو يبيع لي برودوي تاعو وثاني يبروبوز لي جون لي بوستو لي زانونس عندو donc de faire un partenariat معاه وين هو il va se charger يعني اللي باش يدير اليوم il va se charger de la livraison il va garantir le client final la qualité تاع البرودوي تاعو و يغارونتي له ثاني le droit تاع du retour donc يقدر يرجع البرودوي هذاك اذا ما كان ما بقاش يعني en bon état donc ويدير لا مارش تاعو بيان سور هو يتفاهم دونك مع لا بيرسون هذيك ويدير لا مارش تاعو دونك كاين بليزيور مويان انتويتيف وين تقدر تلقى تلقى كيفاش تدخل دراهم كيما باغ اكزومبل الويب كنيس دار ان سيستيم ثاني تاع لي ستور دونك تقدر تكري ان سيت ويب وين فيه دي كونت بريميوم دونك تكري دي كونت بريميوم دونك باغ اكزومبل عندك لا ماس كبيره تاع لي زوتيليزاتور عندهم سيرتين فونكسيوناليتي ومن بعد سيرتين فونكسيوناليتي وين يكون بلوكي سبيسيال بليتو فوالا اكسيسيبل غير من لي بيرسون اللي عندهم اللي يخلصوا دونك عندهم ان ابونمون بايون وهذوك الناس ديبلوكي لهم هذوك لي فونكسيوناليتي دونك هنا ما سحقش
ما سحقيتش بليتو لا بيبليسيتي باش تدخل الدراهم من لي سيت ويب تاعك وجيسبر كو ريبونديت لا كيسيون تاعك. فوالا بور لانستون هذا يطرح لنا سؤال سي لو سول كما نقولوا كومونتاتور. فوالا نقدروا حنا نطرحوا السؤال الاخ وليد. كما يقولوا انا حابين نعرفوا كونسيرنون في لي سيت ويب واش هما لي سي ام اس اللي تيليزاو في لا كرياسيون تاع لي سيت ويب. Donc les CMS les plus utilisés à ma connaissance, c'est que bien sûr WordPress, il est vraiment utilisé, le plus utilisé. Pourquoi pour moi je l'utilise pas parce que là je présente beaucoup de failles malgré il est simple, malgré il fait des plugins, malgré tout, mais il reste quand même l'un des CMS, si ce n'est le CMS le plus vulnérable sur le marché. Il y a WordPress, il y a Joomla, il y a بزاف تاع WordPress Joomla. هادو بالك سي لا كازي توتاليتي تاع لي زاجونس يخدموا بهذوما ميز ابار يعني اللي يديروا لا بروغراماسيون مع هذيك مانيوال يعني تراديسيونيل وين هو يخدم لو سي ام اس تاعو مي سي يوتيليز ان سي ام اس تاع لا كوميونيتي اللي يكون مانتوني بار لا كوميونيتي وفيه دي بلوجين تاع لا كوميونيتي كيما نقولوا انترناسيونال دونك يبون يوتيليزي ووردبريس ولا جوملا وحنايا على شنو حنا يوتيليز دريبار يعني كون جوج يعني ان سي ام اس اصلي فليكسيبل و assez sécurisé même Joomla يعني je l'ai utilisé auparavant ما صارليش problème mais utiliser WordPress وكم انا personnellement عكرني déjà deux fois sur deux projets avec le CMS WordPress donc j'ai eu la meilleure expérience où on a le site web complètement les deux sites web avec les trackers. Donc voilà, هادو هما les plus utilisés. بعد دوكا إذا تخدموا في الإي-كوميرس ولا كاين بريستاشوب كاين ماجنتو كاين هاد لي سي ام اس هادوما كاين من واحد لي سي ام اس WooCommerce هو يكون ان بلوجين اصلا بلوجين تنستالا سو ولا سي با ان سي ام اس يعني ابارونتيا وحده. كاين ثاني سبيب كاين هذا سي ام اس فرونسي كاين اللي يوتيليزي هنا en Algérie واللي يوتيليزي ثاني بزاف في كندا. كاين بزاف كان تدخلوا سير الانترنت انا ما نقدرش نجيب لك لا ليست كومبلي مي هذه ايقون هادو هما ايقون لي سي ام اس لي بليز يوتيليزي هذا بار لي ديفلوبر. فوالا نشكروا الاخ وليد. عندنا نوتر كيسيون هاد لي سي ام اس راك تحكي عليهم كيفاش نعرفوا باللي هذه صح اللي فيرا كيما تقول ولا زعما كيفاش نعرفوا لو طو سيكوريتي تاعو ولا ما على باليش لي فايل اللي مشهورين في هاد لي سي ام اس كيفاش نقدروا نعرفوهم. دونك اون فا شيرشي سور انترنت كاين بزاف لي فورم اللي اكسبوزيو هاد لي فايل هذوما كيما دي بي اكسبلود كاين بون هكذا انا عندي ان بروبليم ديجا دو ميموار دونك دو ميموار كان ما عنديش مي بالك من بعد في لا ديسكريبسيون لا نحط لكم كالكو ليان تاع تري انتريسون او الكونسلتي ثاني ديجا لو سيت ويب هذاك اللي قلت لكم عليه تاع او دبليو اس بي دونك تروحوا تما تشوفوا ديجا لو توب 10 تلقاو لو توب 10 تما كاين لي فايل تاع في السيت ويب دونك ديجا هذاك سي ان بون انديس. Déjà, c'était personnellement une personne vraiment expérimentée du domaine. En Algérie, le règlement d'Algérie. C'est 2.0, oui. Le Marocain, d'accord. Voilà, le cycle Montero. Akhdem, oui, exactement. Le cycle de Montero. Où on parlait déjà le cas est fixé. هذوك اللي دي فايل هذوك ديجا عندك بالك 90% تاع لي فايل اللي كاين sur internet راك باليتهم دونك les failles الاخرين vraiment il faut être un connaisseur و c'est rare يعني باش les sites web يكونوا فيهم. دونك كيما قلت لك كاين plusieurs sites web وين ولي فورم هذوما باردون يتلقى فيهم هاد لي فايل وريفيرونسي فيهم هاد لي فايل كيما دي اكسبلود يعني تروح تلقى كاع لي فايل اللي كاين تما كاع تاع ووردبريس. اوكي هذا فيها سي بور سا كيما يقولوا تسيب دي سيت ووردبريس يتهاكاو فاسيلمون سي سا. دونك يشوفوا هاد لي فاي ويحكيوهم تري تري فوالا. كونسيرنون لو ويب والسلاح نعرفوا بلي اون الجيري كاين بزاف نلقاو دي بوتيت دي غرون زونتربريز يخافوا ماشي يخافوا ما عندهمش لا طوندونس هادي تاع ينتريسيو بزاف في لا كرياسيون تاع لي سيت ويب وكذا. حنا حابين كيما نقولوا نوعوهم
ونعطوا لهم لامبورطونس تاع لا بريزونس تاعهم في الويب. واش هما زعما تقدر تعطينا كلكو بوين لي بالك كيما يقولوا يفهموا خير الويب هذايا ويفهموا علاش يديروا سيت ويب. دونك يعني هنايا راح تعاودوا لي ليليمون هذاك اللي اكسبليكي فوالا لو رول تاع سيت ويب هذوك تقدر تدخل لي زافونتاج تاع سيت ويب دوكا يعني كونكريتمون بيسك تخدم على بالك دونك عندنا دي كليون يخدموا في الانترناسيونال كذا قريب يكزيجيو لهم سيت ويب ولو كان ما يكونش مام با عندهم سيت ويب يعني ياخذوا اوريون بن سنه علاش كيما قلت لك سي ان غاج دو كريديبيليتي وكيما نقولوا عندهم على ليترونجي كيما نقولوا هكذا فريمون سيت ويب ولا حاجه بانال في لا كومونيكاسيون تاع لونتربريز يعني شغل كيما دوكا اوتوماتيك سي اوتوماتيك بيان سور دوكا باغ اكزومبل كان تشوف هنا في الجزائر وكان لونتربريز ما عندهاش دي كارت فيزيت شغل ما كاش منها لونتربريز سون كارت فيزيت ما كاش منها هما عندهم تما لونتربريز سون سيت ويب ما كاش منها باسكو علاش سيت ويب تما ولات حاجه بانال سي كارت فيزيت في سور انترنت سي سا اكزاكتومون كارت فيزيت في الانترنت بيان سور كيما قلنا وين نقدر باغ اكزومبل تحط لي زانفورماسيون تاعك تحط ليستوريك تاعك تحط عندك دي بروبليم دي سيرفيس وهذا حاجه بلوز امبورطون باسكو علاش صافاتي يعني بوكو ترافيك ليك نتايا والناس دونك يكونتاكتيوك ويعرفوك باسكو علاش كيما قلنا في لي سيبور دو كومونيكاسيون ابيتوال تراديسيونيل تي اوبليجي تروح لعند لا بيرسون هذيك تعطي لها ودي فوا كيما على بالنا كيما في لي فوار كامل يريبورتيو كامل هذوك لي فلاير كاتالوج هذوك ما تلقاهم حاجه في لاكوبال دونك شغل كاع واش امبريمي كاع واش خسر الدراهم مش مع الاخر يديرها معاه دونك شغل سي با انتيريسون دونك لو سيت ويب اون بليس لو كو تاعو دونك سي ان انفستيسمون كيما نقولوا اللي حيصرا رونطابل فوالا سكي فا ديوري سور لو لون تيرم كانت عندي ثاني ديك نسيتهم سيك فوالا سيك قلت لك تالمو ولا بانات تما هما ما عندهم لي ريستورون لي كوفي شوب يعني لي بيت بوتيك هذوك بوتيك فوالا لي بيت بوتيك عندهم لي سيتو لي بيتزاريات تقدر دير لا كوموندوني اللي يديروا لك بيتزا للدار يعني شغل ولات حاجه فري بانال وان شاء الله حنايا بيتي بابي اون فا يعني ديموكراتيزي هاد لا كرياسيون دو سيت ويب بور لي زونتربريز باسكو ماشي من باب زعما ديماغوجيه باسكو حنا نخدموا في لا كومونيكاسيون ولا يعني سانسيرمون باسكو كيما نقولوا سي فاسيليتي لاكسي على لانفورماسيون وهذا هو كيما نقولوا ليليمون موتور تاع انترنت دوك انايا باش نسحق على انفورماسيون ما نروحش دوكا باغ اكزومبل كيما على بالك شغل هما عندهم ميم لي كوميون ولا شغل دي دوكيومون كاريمون تقدر تيليشارجيهم كان الدوكيومون هذاك ما نروحش لاكم ندير لاشين شحال كيما عندنا حنا تقدر دوموندي l'acte de naissance demandé sur internet, il n'y a pas de souci. Voilà, exactement. Donc voilà, c'est une facilité. Donc le but avec la création de site web ou l'implantation de sites web dans c'est de faciliter l'accès à l'information, de fluidifier l'échange des icônes les deux côtés. Très bien, je crois que Walid, apparemment l'information qui peut avoir ma bouche de l'éducation. بالك نحشمو ولا الاخ بيواي جاوبنا عليه فوالا بون في هذا ليفينمون pour la première journée هضرنا concernant le web la création des sites web le rôle d'un site web la qualité d'un bon site web donc لخصنا فيه les trois points هذوما هكذا باش واحد et de soit un particulier ou une entreprise ou n'importe quel qui a envie de créer un site web sur le site web ديالو يقدر يعرف à peu près les points les plus importants les points les plus importants de la création d'un site web. تفضل. Justement, on first souligner un point très important parce que علاش حنا par rapport à l'expérience اللي عندنا حنايا و par rapport à l'échange اللي كان عندنا مع les clients يعني généralement نكونوا vraiment déçus من certaines pratiques تاع certaines agences ماشي كامل mais certaines agences quand même وين الخدمه تاعهم يعني لحقنا حنا مع دي كليون واللي عند كليون سيت ويب ودا لي برجمون تاعو وطابي لو نوت تاع لونتربريز تاعهم يخرج لهم با سي غراف
Côté référencement, elle est. Voilà, côté référencement, elle est nulle. Voilà, il est nul. Voilà, vraiment, il est nul. Mais il ne même pas. On a créé un site internet. يعني الكل ما يشوفش كارت فيزيت ما يقدرش ياكسيدي عندي دونك سي غراف دونك ماكينه باللي كومام يا ان ديفيسيت يا ان ديفيسيت كيفو كومبلي وهذا الديفيسيت كيفو كومبلي كيما قلنا حنايا كي رانا نديرو هاد لا فيزواليزاسيون هاديا ولا باش نديموكراتيزيو هاد لا كرياسيون تاع لي سيت ويب دونك ندير لكم لي زيليمون كيما نقولوا ايفوكي نهار تروحو تكريو فوتر سيت ويب عند نابورت كال اجونس دونك يكون عندكم لي زيليمون اللي تسقسيو بهم دونك انا باغ اكزومبل لو كان نحب نشري باغ اكزومبل باسكيت انايا نعرف باللي باغ اكزومبل لازم تكون كوير ونعرف باللي لازم تكون خياطه من داخل دونك كاين عندي لي زيليمون هذيك اللي نقدر نجوجي بهم لا كاليتي تاع دو لا كاليتي تاع هذاك الباسكيت اللي راح نشريها عطيت ديكزومبل دونك حنا نعطيكم هذوك لي كريتير واش رانا نديرو هنا سي باش ندير لكم هذوك لي كريتير اللي تقدروا تقيسوا بهم دو لا كاليتي تاع هذاك السيت ويب وتاع هذاك لو سيرفيس وباش كما نقولوا ان شاء الله بالعقل نطلعوا لو نيفو تاع لو ويب بونجيري ونزيدوا كما نقولوا نديبلوايو اكثر واكثر ان شاء الله وهذا هو الرول تاعنا وكما نقولوا احنا كامل لي فلا كومونيكاسيون لازم علينا نديروا هذه ديمارش كيما هذوما وكاين الحمد لله كاين اللي قبلنا هما اللي جايين بدلنا هذه لي باش نديروا كما نقولوا هذه لا فيدياليزاسيون هذه دونك هذا هو الرول تاعنا سيك نبسطوا ونفهموا للناس واش شنو هاد لا كرياسيون تاع السيت ويب وشنو تاع السيت ويب واش لازم يكون فيه باش كيما يقولوا نستاندارديزيو هاد لو سيرفيس هذايا سي ما شاء الله ما شاء الله. Très bien. Concernant parce que واش لاحظنا حنايا في كاين دي كليون يجونا بزاف يهضروا لهم بزاف على الريفيرونسمون تقدر تعطينا دي زاستوس ولا دي بوين ديال الكليون يقدر يهضرهم كي راح يكري ان سيت ويب يقدر يقول هذيك لاجونس ولا هذاك الفريلانسر ولا يقول له انا نحب في الريفيرونسمون هاد لي بوين اسك تقدر ديرهم لي بيان سور دونك كما نقولوا هذا الريفيرونسمون انا جو بريفير نخلو له ان ايبيزود كومبلي باسكو علاش سي ان دومين يعني فريمون باست كبير مي كومام je tiens à préciser que quand il y a certains éléments de base les économies. Voilà, là, c'est ce que je veux dire. Voilà. Exactement. La moindre des choses, au moins, c'est que le site web هذاك لازم يكون au moins inscrit في Google Webmaster. علاش في Google Webmaster في Bing Webmaster parce que علاش Yahoo دوكا راهو Bing donc يروح في Bing Webmaster وينسكري لو سيت ويب هذاك donc في Bing Webmaster في Google Webmaster ينسكري ثما باش يندكسيو له لو كونتوني تاعو ولازم باش يندكسيو له الكونتوني بون لا باج داكاي تاعو وفي عاود يبقى يبوستي لي باج هذوك اون ا اون لازم يكري ان سيت ماب دونك قلنا لازم يبوستي تاعو السيت ويب تاعو في جوجل ويب ماستر وبينغ ويب ماستر ولازم ثاني يكري ان سيت ماب كاس كان سيت ماب دونك اللي يعرفوا شويه لونغلي نورمالمون نفهموا سيت ويب وماب سي لا كارت دونك لا كارت تاع لي سيت ويب تاعك واش معناتها لا كارت ياك حنا في الديبي ديفينينا ان سيت ويب كوم ايطون كيما نقولوا ان انسومبل دو باج اللي يكونوا ديسپونيبل دونك ان انسومبل دو باج دونك لو سيت ويب هذاك عنده ان انسومبل دو باج وهذوك لي باج يكونوا اكسيسيبل باليو ار ال فوق اليو ار ال سي لادريس هذيك اللي تدخلوها في النافيغاتور تاعكم دونك هذوك لي يو ار ال لازم يكونوا ريفيرونسي دون ان فيشي bon يكونوا dans un format XML ما كان ندخلكم mais vous trouverez des générateurs de sitemap en ligne يعني c'est pas la peine que un connaisseur في l'informatique il suffit pas qu'il tape le site générateur de يكتب سيت ماب جينيراتور اونلاين جينيراتور يخرج له هذاك لو سيت ماب يخرج له سيت ماب تاعو هو وحده يروح يباركوري لو سيت ويب تاعو ويخرج له هذاك لو سيت ماب دونك يخرج ان فيشي سيت ماب بوان اكس ام ال هذاك لو سيت ماب بوان اكس ام ال لازم يحطوه في لاغاسين تاع لو سيت ويب تاعو يعني هنا ندخل شويه في التكنيك على بالي مي يحطوا مع لو سيت ويب تاعو كي يحطوا مع لو سيت ويب تاعو لازم لو لين باش يلحق لهذاك لو فيشي يعني لو نوم دومين تاعكم سلاش سيتماب بوان اكس ام ال يبعثوا في جوجل ويب ماستر وبينغ ويب ماستر باش يقدر يندكسي
يندكسي لو كونتوني تاع لو سيت ويب هذا باش او موان ما يظهركم كيما هذاك الكليون اللي حنا معاه وين طابي لو نون تاع لونتربريز تاعو ما يخرج من السيت ويب تاعو دونك يولي يخرج لي سيت ويب تاع لونتربريز هذيك ويخرجوا ثاني لي باج الاخرين يدعموا دي برودوي ولا باسكو علاش واش يفو سافوار ثاني في الريفيرونسمون سي ك واش يتسمى لو يو ار ال ريوايتينغ دونك لا ريكريتور دي يو ار ال دونك بيسكو قلنا دونك ان سيت ويب c'est un ensemble de pages qui sont accessibles via des URL هذوك تسمى l'adresse تاعهم اللي يدخلوها في النافيغاتور لا باز لا بار d'adresse تاع النافيغاتور هذوك لي مو كلي اللي يكونوا اللي مسميين بهم هذوك لي فيشي ولا كيكون سي ان بيان سور سي كيما نقولوا سي ان اوتر سيستم انا مش حندخل في الديتاي دونك هذوك لي مو كلي هذوك اللي يكونوا في لا بار d'adresse هما اللي يكون عندهم بلوس دو بو Très bien. Donc parce que علاش donc واش معناتها plus de poids parce que علاش les bots les robots ولا les programmes اللي باركوريو انترنت ويندكسيو هذاك لو كونتوني راح كيما نقولوا يقراو كاع هذاك لو كونتوني مي هذاك فوالا يسكانيو كاع هذاك لو كونتوني مي لازم كيما نقولوا هذاك لي مو اللي يكونوا تما يوردونيهم يديروهم من سيرتان هيرارشي باسكو لو كان يكلاسيوهمش ما يقدرش كاع عندهم لا ميم بريوريتي لو تيتر عنده بريوريتي كثار واللي عنده بالقرا عنده كثار اللي عنده لي هيدرز اللي يستعمل لي هيدرز ما ندخل بزاف في الديتاي كيما قلنا ريزيرفي لها يجون ان شاء الله دونك اللي يستعمل لي هيدرز يديروا بوا كثار اكسيتيرا دونك كيما نقولوا او موان يكون عنده هذوك لي موكلي اندكسي باش الواحد كيحوس على هذوك لي موكلي يخرج لي سيت ويب تاعك comme étant l'un des résultats les moteurs de recherche. Donc c'est un point je pense très important où il est inscrit au moins au minimum donc في Google Analytics plutôt في Google Webmaster ou Bing Webmaster ou créer un site web ثاني كما نقولوا لازم تكري في ماشي لازم مي هذو ما كاين دائما دي كونسيغن دو باز فوالا دو باز وما باش بيرفكسيوني وبروفيلي لو سي او تاعك السيت ويب تاعك دونك كري ان فيشي robo.txt لازم ثاني باغ اكزومبل لي باليز ايماج تعمر باتريبيو اي تي لازم ما ديرش دي دوبليكيت كونتنت دونك كيما نقولوا لي باج اللي يكونوا في السيت ويب تاعك يكونوا avec du contenu unique ماشي يكونوا c'est pas le même contenu ماشي لي ميم باراغراف وكاين لا فيتاس دو شارجمون تاع لي باج كيما نقولوا دونك اون فا با يعني فريمون طاردي في السوجي هذا نخلوا له كيما نقولوا توت اون سيسيون يعني سبيسيال هذا لي سوجي بو تريتي هذا لي سوجي هذا mais grosso modo qu'est-ce qu'il faut retenir c'est de s'inscrire minimum Google Webmaster ou Bing Webmaster باش يتندكسا لو كونتوني تاعك بون عندنا عبده محمد قال لك اكسيلون ميرسي وليد نشكرك الاخ عبده محمد عندنا بور اون ديرنيير كيسيون رانا درنا قريب 1 heure BOA toujours de retour قالنا comment protéger le site web vis-à-vis de la loi des utilisations frauduleuses par exemple l'utilisation de fausses cartes de crédit etc. هنا نونتر بزاف في الدومين جوريديك وما نقدرش ريبونديك يعني تو ميكسكوز هنايا ما نقدرش ريبونديك على باسكو في جوريديك وحنايا في الجزائر يعني ني با فريمون اونكادري كيما يلزم الحال الكوتي هذا دونك جو سوري كيما نقولوا ريبوند ا فوتر كيسيون اي جو مون اكسكوز فوالا الاخ بيوين نقول انا كيما نقولوا ا مون افي هاد لو كادر تاع لا سيكوريتي كونسيرنون لا كارت لي كارت كريدي ميم كونسيرنون الاي كوميرس والاي بايمنت في الجزائر مازال ما داروا له ان كادر جوريديك بيان ديفيني كاين جوج دي تيكست دو لوا اللي غير ما فوطاو عليهم مازال ما كيما يقولوا مازال ما والو ما تصادق عليه دونك الناس كاع يتستناو باش يديروا هاد العفايس كونسيرنون الاي كوميرس والاي بايمنت فوالا حنا نشكركم على حسن المتابعه في هذا لو لايف تاعنا اللي درنا فيه concernant le web exactement la création d'un site web le rôle d'un site web la qualité d'un site web voilà ونعطيكم موعد ان شاء الله غدوه ان شاء الله concernant le community management راح نديفينيو واش معناتها لو كوميونيتي مانجمنت لو رول دو كوميونيتي مانجمنت
comment réussir sa campagne sur Facebook. هاد لي بوان كاع راح نكونوا نذكروهم غدوه ان شاء الله. كونوا معنا في موعد راح نديروها توجور في لو ميم اور سي à partir de 23h exactement. ديروا لنا جيم بارطاجيو لا فيديو. جيسبر تكون هاد الحصه اونلاين ولا اون لايف عجبتكم وعطات لكم افاده كونسيرن لا كرياسيون سيت ويب. ميم كيما نقولوا عطات لكم معلومات اللي تخليكم تافونسيو في لو كوتي ويب وتخليكم كما يقولوا متفتحين لهذا الدومين. يعطيكم الصحه.